اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ اج معمول تو ہٹ کے ہے، کیونکہ اس تو پہلاں ڈیم نے متعلقہ، شکاریاں نے متعلقہ ویڈیو بنائی نی سی۔ اج جناب مینوں ٹائم نہیں لگا، تے میں آخیا چلو اج تساں کی میرپور شہر نا نظارہ دسنے آں، میرپور شہر نا ویو کرانے آں۔ تے آؤ چلنے آں عالم میرج ہال نے اپر، او چھ ستویں منزل پر جناب، اتھوں تساں کی میرپور شہر نا ویو کراساں، مختلف سیکٹراں نا دائیں بائیں۔ تے جناب دیکھیا وی کیسا نظارہ، می امید ہے کہ تساں پسند کرسو، انجوائے کرسو۔ آؤ پھر چلنے آں میرپور سٹی نا ویو تکنے واسطے۔ آؤ پھر محترم ناظرین، میرے چینل کی سبسکرائب کرو اور شیئر کرو اور فالو کرو۔ اس تو بعد میریاں ویڈیو واچ کرو۔ میرا صرف واچ ٹائم گھٹ ہے، مہربانی ویڈیو 2-4 منٹ تکی چھوڑیا کرو تاکہ میرا چینل مونیٹائز ہوئے۔ آؤ پھر چلنے آں میرپور نا ویو تکنے واسطے عالم میرج ہال نے اپر۔ اور جی ہے عالم میرج ہال، اس نے اپروں جناب ویڈیو بنائی ہے۔ عالم میرج ہال ہے اندرا ان ہوٹل۔ تے پہلا ناں اس نا عالم میرج ہال ہونا سی، تے فی الحال کمرے بھی دستیاب کرائے پر، سوہنے کمرے، ہوادار کمرے اور بڑے پیارے کمرے، آرام دہ کمرے تے آرام دہ ماحول، بڑا زبردست، کمال ہے جی عالم میرج ہال، عالم میرج ہال جی۔ ہیلو، ہیلو، کیا بات ہے جناب، بہت۔ لو جی، عالم میرج ہال۔ ماشاءاللہ میرپور نی سب تو اچی جگہ۔ اج تساں کی میرپور نا ویو کراساں۔ تے اے جناب آخری ٹاپ منزل ہے۔ ماشاءاللہ اتھے اے سی شے سی لگے ہوئے، سوہنا گھاہ شاہ لگے ہوئے تکو۔ بوٹے بھی بڑے سوہنے لگے ہوئے، کیا بات ہے۔ عالم میرج ہال جی، اج ویو تساں کرانے آں میرپور نا۔ عالم میرج ہال پروں۔ ماشاءاللہ کیا بات ہے جناب، کیسی خوبصورت جناب اتھا گھاہ لگے آ۔ تے بڑا خوبصورت ڈیرہ عالم میرج ہال جی۔ لو جی، اے جناب اڈا، لو جی جناب منگلا ڈیم تے اے کھاڑک، کھاڑک تے اے نکا ساڑا۔ ماشاءاللہ جی، اے اڈا، اڈا جناب میرپور نا خوبصورت نظارہ، خوبصورت منزل۔ عالم میرج ہال پروں جناب اے ویڈیو بن رہی ہے، ماشاءاللہ جی، ویلکم، موسٹ ویلکم۔ اے میرپور نا جی شمالی علاقہ، میرپور نے شمال والے پاسے، یعنی کہ ادھر جناب لگنا ہے مہتا، نانگی، خانپور، بھڑکاں، دولو نا موڑا وغیرہ، بائی پاس روڈ۔ تے اے جناب کھاڑک، کھاڑک نی جیڑی ویڈیو ساں بالکل کولوں تکنے ہو، اج دوروں تکو جی کھاڑک، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ لو جناب، اے میرپور نا جناب بڑی مسجد جامع، ادھر کچہریاں، اے بلدیہ نا دفتر۔ ماشاءاللہ جی، اپروں تکو کیسا سوہنا ویو لگنا، کیسا سوہنا نظارہ۔ کیا بات ہے جناب، روڈ پر چہل پہل، دنیا آ رہی ہے، جا رہی ہے۔ جناب، اے بلدیہ نا دفتر، اے بڑی جامع مسجد ہے جی، جس جمعہ مسجد آخنے دا، مفتی ہوراں نی مسجد، بڑی مسجد۔ اس نویں میرپور سب تو پہلا جامع مسجد اے سی، پھر باقی مسجداں ہوئیاں جناب، بڑی مسجد سمجھو کہہ سکنے ہسپتالے نال ہے۔ اے ویو تساں تکو۔ مڑ جناب تسی جناب ادھر لو جناب پلازے، اے علاقہ، کیا بات ہے جناب، کیسا منظر ہے، خوبصورت منظر میرپور شہر نا جی، میرپور سٹی نا، ماشاءاللہ جی۔ گڈیاں آ رہیاں، جا رہیاں، بڑی چہل پہل، دنیا رواں دواں۔ اج ڈیم نی نہیں بنائی، اج ویری سوری کہ ڈیم نی نہیں ٹائم لگا، جلدی آ گیا ایک۔ تے اج میں آخیا بھئی اے جناب تساں کی سب تو اچی منزل عالم میرج ہال نے اپروں تساں کی ویو کرانے آں میرپور نا۔ ماشاءاللہ جی، بڑا پیارا ویو اور بڑا کمال ویو، بڑی زبردست۔ اتھے وی بڑی رونق ہے اپر، ماشاءاللہ، بیر بوٹے شوٹے لگے ہوئے، بڑا خوبصورت منظر، بڑا حسین نظارہ۔ کیا بات ہے جناب۔ ادھروں اپنے علاقے والے پاسوں شاید تساں کراں، پوڑیاں پر چڑھی کے اتھے ڈھئی نہ پیاں، باقی تے خیر ہی ہے۔ لو جی، شہرے وچوں شہر نا نظارہ۔ تے باقی جناب، ادھروں کوئی پوائنٹ اگر لبھی جائے تے پھر تے بنا لینے آں، اتھوں بنانے آں۔ اے جگہ جناب، اپنا پلازہ جڑا ساڑا، جتھا ساڑا دواخانہ، اس نی وی تساں کی دسنے آں، بنانے آں۔ لو جی جناب، اے کراؤن پلازہ، ماشاءاللہ جی، ویلکم پلازہ، کراؤن پلازہ جی، اتھے ہی ہے جی ماڑا دواخانہ او دا۔ تے بہت خوبصورت۔ اے مغرب والی پاسے، میرپور نا مغرب ایریا۔ ادھر جناب ابراہیم پلازہ، پلازے پلازے۔ اگے اس تو پہلاں تساں ویڈیو تکنے سو نیچر لک، نیچر بیوٹی، ہن تکو جی آرٹیفیشل بیوٹی، یعنی کہ بندے انسان نے ہتھاں نے بنیاں چیزاں، پلازے، شہر نی چہل پہل۔ اے مین روڈ ہے جی، علامہ اقبال روڈ، ماشاءاللہ بڑیاں رونقاں، چہل پہل۔ اے جناب پلازہ جی، کراؤن پلازہ، ماشاءاللہ بہت خوبصورت، بہت ہی کمال ہے جی کراؤن پلازہ۔ اے جناب ساڑا علاقہ او نکا، اے بوسٹر نے سامنے، اے جڑے دو بوسٹر ن، انہاں نے درمیان چ او علاقہ جی ساڑا نکا۔ ماشاءاللہ جی کیسا خوبصورت ہے، کیونکہ اپنا جیا تے خوبصورت لگنا، اپنی چیز ہمیشہ سوہنی اور خوبصورت لگنی ہے۔ لہذا جناب دیکھ لو نظارہ۔ باقی اج جناب صرف یہی نظارہ تکو، اے ابراہیم پلازہ، اے کراؤن پلازہ، ماشاءاللہ جی خوبصورت، خوبصورت ترین نظارہ جی ماشاءاللہ۔ ویلکم کرنے ہیں جناب اتھوں عالم میرج ہال نے اپروں۔ کیا بات ہے جی، گڈیاں نی چہل پہل، چیں چکاڑا پیا۔ اگے تساں تکنے سو بالکل خاموشی ہے، سموتھ، ڈیم ہی سموتھ، لیکن شہر نی ایک زندگی ایسی ہے کہ اتھے رولا، ٹیں ٹڑاں لگا رہنا، کوئی بندہ آ رہیا، کوئی جا رہیا، کوئی رونا، کوئی ہسنا، کوئی دکاندار ہے، کوئی گاہک ہے۔ اس حساب نال جناب دیکھ لو پلازہ، بہت خوبصورت اور بہت کمال شہر ہے ساڑا میرپور جی، ماشاءاللہ میرپور خوبصورت شہر۔ سارے پاسے تکے جی سب تو زیادہ خوبصورت مکی ایہہ اپنا لگنا، کیونکہ شاید ادھر اپنا علاقہ تاں یا ویسے میرپور نا ویو ادھر بڑا خوبصورت لگنا جی، کیونکہ اڈا بھی نزدیک، ادھر آبادیاں بڑیاں، سوہنے چبارے، بڑے محل منارے جناب کمال۔ تے اے جناب شہر، ساڑا شہر بالکل چھوٹا جہا، لیکن خوبصورت کوٹھیاں بنگلیاں نا انتہا نہیں۔ بازار بھی، اے انہاں بوسٹراں کول بازار ہے نانگی۔ تے اے جناب اڈا ہے جی، بس سٹینڈ ہے جناب ساڑا میرپور نا۔ بس سٹینڈ، اتھوں ہر رنگ نی بس جانی ہے، کراچی تک، ملتان، ہر جگہ۔ دیکھ لو کیسی خوبصورت ہے۔ اے جناب بلدیہ نا دفتر، اے بلدیہ والی مسیت، مسجد، اے بلدیہ نا دفتر ہے جی۔ واہ جی واہ، بہت خوبصورت جی، کمال ہے۔ سب تو زیادہ خوبصورت نظارہ جناب اساں کی ڈیم نا ہی لگنا ماشاءاللہ۔ اپنا علاقہ اپنا پسند ہے، او اپنی لائف ہے جڑی ولیج لائف ہے، جڑی ولیج لائف کمال ہے۔ او بڑی پیاری ہونی ہے، بڑا سکون ہونا۔ تے شہر نا جناب بہت شور شرابہ، رولا رپا، اس طرح نیاں چیزاں ہونیاں ن۔ لیکن ظاہر ہے زندگی مختلف ہونی ہے، شہر نی، دیہات نی۔ اے پھر اے فرق ہونا انہاں زندگیاں چ۔ لہذا جناب مڑی دوبارہ تساں کی دسنے آں۔ تکو نا جی، اتھے بھی جناب بیل بوٹے لگے، سب بوٹے لگے۔ چھتہ پر چوتھی پنجویں منزل ہے، چھیویں منزل ہے بلکہ۔ تکو اتھے اپنی مٹی شٹی لائی کے کیسے خوبصورت بوٹے لائے ہوئے نے۔ کیا کمال ہے جی اس پلازے نا، عالم میرج ہال نا، ماشاءاللہ۔ تکو گھاہ بھی لگے آ، پتہ لگنا ہوئے زمین پر ہی آں، چھت اے ہے ہی نہیں۔ لیکن حقیقت وچ تکو تے چھت ہے۔ لو جی، آخری وار پھر جناب دوبارہ نظارہ کرو۔ اے شہر، کچہریاں ادھر ہے، بڑی مسجد، ماشاءاللہ جی کیا بات ہے، بہت خوبصورت، کمال نظارہ جی۔ سبحان اللہ جی، سبحان اللہ، بہت بیوٹیفل۔ لو جی، اتھوں ہی کرساں ویڈیو ختم۔ شارٹ جی ویڈیو ہے کیونکہ اج او ڈیم نہیں بنائی، نہیں بن سکی ویری سوری۔ تے دیکھ لو اتھے بھی جناب بیل بوٹے بڑے خوبصورت، کمال نظارہ۔ تے اتھے جناب ویڈیو اینڈ کرساں تے دیو اجازت، اللہ نے حوالے۔